سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. مير پنهنجي حد ۾ رهه، انهي ۾ ئي تنهنجي ڀلائي آهي. حدون شڪرن، بگهڙن ۽ ڪتن جون مقرر هونديون آهن. شينهن ۽ عقابن جي ڪا به حد ناهي. انهيء ڪري تون منهنجون حدون ماپڻ ڇڏي ڏي. ڪٿي هن عقاب جي چنبي سان جهٽجي نه وڃين. جنهن ڏينهن مان پنهنجي نياڻي جو بار لاٿو ۽ مان پاڻ ۾ همت سمجهيم، ان ڏينهن نواب خان توکي مان چپ ڪري ڇڏيندس. جيڪڏهن اها ڳالهه آهي نه ته پوء سڄي زندگي تواري ڌيء تنهنجي گهر ۾ ڪنواري ٿي مري ويندي. جنهن سان به تون ان جي پرڻي جو سوچيندين نه، ان ڇوريء جي مڙس کي مان لاش بڻائي تو طرف موڪليندس. هوش ڪر راشو هوش ڪر، توکي شرم نٿو اچي پنهنجي ڀيڻ جي مٿان هٿ کڻندي. اها ڳالهه تون مومل کي سمجهائي ڇڏ ته منهنجي روڪڻ کان پوء به هي ٻاهر قدم ڇو ٿي رکي ۽ هيء، هيء ته انهي در تي دل لڳائي ويٺي آهي، جنهن جي دل مان چٻائي کائڻ وارو آهيان. انهيء ڪري چوان ٿو ته مومل کي هاڻي تون چڱي طرح سمجهائي ڇڏ ته چار ديواري ۾ رهي، جيڪڏهن گهر کان ٻاهر نڪتي نه ته پوء هن دنيا مان نڪري ويندي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.